در عروسیان پچ برین، نہ عالمی منتا و نہ ریش سفیدی منتا و نہ حاجی منتا۔ مروزی لباسان یارین بہ ترتیب نادین تو آیان عکس و فیلم گرین در فضای مجازی اش دیم دین۔ لباس لباس دختر و دوشیزه من و تیو۔ چی دردی و چی مسلمانیتی برای ما منتا؟ چار جنی ساتیں با ہم ز کوشان وت، چون چہرہ جاہ میت، ز کوشان وت کہ مدل کوشانش یکی، یا ز لباسش کہ مدل لباسش یکی، آیا عکس گرین۔ غیرتی آیا برای ما منتا؟ ترجمه دیوث ما اشکت چیا؟ دیوث آ شخص را گوینت کہ بے ناموس، بے پرواہ ببوت۔ مروزی لباس برتن وتا تبلیغات کنین، کفش وتا تبلیغات کن، طلا و جواہراتی تبلیغات کن۔ در عروسی عزیزان افتضاح بوتہ، در جامعه مروزی افتضاح بوتہ۔ ایشان پاکینان بانیش ہمی انترنت و ہمی فضای مجازی و کہ برای تبلیغات شی گو ای قدر پچی آورتہ، ای کارها، ای بدعات ہمون در مراسم عروسی وت انجام داتہ تا ایشی کہ آدگہ